ቁኑትና ተሐጁድ ብዙ ሰዎች ኺላፍ አለበት ይላሉ እንዴት ነው ቁኑት ያው በውትር አለ ጀሚዕ አሰና አለ ከዛሊካ ከተራዊ በኋላ በሚለው ውትርም ያው ቁኑት ማርዘሙ አይደገፍም መካከለኛ ዱዓ መደረግ ማርዘሙ አይደገፍም አማ ቁኑቱ መሽሩዕ ነው ኢንሻአላህ ሹሪዓ ዑመርም ጋአለ ነብዩ ሚሉት እንደነበረ ሰብቷል ከሰልፎች ሰብቷል ቁኑት ሻፊያዎች የረመዳን ግማሽ ከሆነ በኋላ በውትሩ ቁኑት ይበል እንጂ በንስፈል አወል አይበል ይላል ወሰሂሁ ጀሚዕ አሰና በውትር ላይ ቁኑት ማለት ይቻላል መሽሩዕ ነው ኢንሻአላህ ተሐጁድ የሚለው የሌሊት ሰላት ነው ይሄ ሁሌ የሚሰገድ ሰላት ተራዊህ ማለት የረመዳን የአንድ ወር የ30 የ29 ቀን ብቻ ሰላት ማለት ይሄ ሁሉም ነው ወአማ ተሐጁድ من السنة إلى السنة يمستجدوا يلاليد ومليد كيف لقيت يمستجد ثلاثنا حديث عائشة في السعيد أنها قالت كما كان رسول الله يزيد في رمضان ولا في غيره على 11 ركعة يصلي 4 فلا تسأل عنه حسنهن وطولهن ثم يصلي 4 فلا تسأل عنه حسنهن وطولهن ثم يصلي 3 متفق عليه عائشة رضي الله عنها نبي عليه الصلاة والسلام برمضان كرمضان وجه كأسران ركع بلاي أي تمرون أي سجدون نبر أراد تسجدون نبر ما سامرات شونا ما رزبان أتتيك عليك أهونم أراد تسجدون نبر ما سامرات شونا ما سرد زمان أتتيك عليك كذا سوس تسجدون نبر سمتنا سوس أسران ركع أبزاجين أسران سوس تسجدوا الله سمت سجدوا دمو أمست وتر لا يجي في شيء منهن إلا في آخرين سبتوال وذاك أسران عينت بلاي وتر إن سجدوا بحديث بسفي سبتوال يا عائشة حديث كأسران ركاب العيد أمرون نبر مالت ما تأمر بدعي هنا أي بقى مراد هنا مالت أتيزار ويس إمديتنا إلى يوصل بذات أسران لو مالت من إنجيل إلى شافت إن بتند صلاة مالت أيضا لبنا وإلى يا يكيون تناقر النج تلذي كذاب العي إن سجدوا سبتوال لنا سايتي تناقر النج ليلة ودمو تتأماري يسروتن أيتو تناقروا ስለዚህ መጨመር አይቻልም ማለትን ተሐጁድ ማለት ሁለት ጊዜ በረመዳን ጀማዓው በአንድ ሌሊት ሁለት ቦታ መክፈሉ በአንድ ሌሊት መክፈሉ አንዱን አወል አንዱ አኺር ማድረጉ አሁን ሰለፎች ሰሩት አንይዘ إن قلنا هذه بدعة لغوية أصلا ግን ጀማዓ መስገድ ተራዊህ ሞላ ليل ثلاث سبتوات ثبت في الصحيحين عبد الله بن عباس كان نبي قال عليه الصلاه والسلام اسرا ولت ركعتين صليت ركعتين ثم ركعتين ثم ركعتين ثم ركعتين ثم ركعتين ولت بس الصلاه يدلا اسرا ولت سجدوا تጨመሩ ይላል كذلك عبد الله بن مسعود ليل ثلاث كان نبي قال ان سجد سبتوات كذا في صحيح مسلم حذيفه بن اليمان سأل رسول الله صلى الله عليه وسلم للي صلاة جماعة سجد سبتوات وهذا في صحيح مسلم من حديث جابر كان النبي عليه الصلاه والسلام قال ليس جماعه سبتوات فمتى ليس بجماعه هنا في انتقال تراوي كل على ذو ترولت قال ولا الذي نبر سجدوا ده يدل كذاب مشهور بدعه مالت احداث دين من قول واعتقاد ليس له اصل في الشرع يرجع إليه بدعة مالت ينقذكر يتكال يتقبار مسرات بمسارته ودسو مملسة مسارات يليلو مالت إيه أصل تشريع الجماعة هو الجزاء إذا لم سوّد تهجد ما النو ليتكال متين لما سبب أسرق أكير بيتنا تركب ميساقدو جماعة الرقود إنجي اللي انتميل أيضا لم أنا بأسان دابقات قال لو أجمرن بلو يا لسو فلو ذلك ولكن لا ينكر ولا يودي الآخرين يتأمر سو دمو بأسان دابقوت أي بدي يتأمر الله على يثلاث لليس عدار مرو سيسكت بياد ونجيب بين دا إمام البخاري كتراوي بوهالا ثلث القرآن 10 جزء يسكت نبر يا كتراوي بوهالا كتراوي بوهالا تأمرو مسجد ميشال كهونا አንዳንዴ ደግሞ ለይልሰ በጀማዓ ሰገዱት ፍንጭ ካለ ልናካብድበት በጉዳዩ ልንበድእበትና ቂያማ ልናቆምበት ይገርማል በፍሩኡ ኢጅቲሃድና እንጂ በሚገባው ቂያማ ያቆማል ሰው አቂዳን ቢሚጥፋት በሚመታው ነገር የተሳሃል አይነ هذا العظيم هذا والله اعلم